عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الحلقة 59 من تطبيق اللغة الفرنسية، أي تكلم باللغة الفرنسية بسهولة. هنا في هذه الدروس مشاهدينا الكرام سنتعلم كيف نتكلم أو نتحدث باللغة الفرنسية. وسأبدأ الدرس على بركة الله. J'ai besoin de changer de vêtements، أي أحتاج لتغيير الملابس. مثلا الابن يقول لأمه أحتاج لتغيير الملابس، سيقول J'ai besoin de changer، A-N تقرأ changer de vêtements. إذن انطقوا معي. J'ai besoin de changer de vêtements. J'ai besoin de changer de vêtements. أو j'ai besoin de changer les vêtements. كلا الجملتين صحيحتين. J'ai besoin أحتاج de changer لتغيير de vêtements الملابس. les vêtements الملابس. J'ai besoin de changer les vêtements. أو مثلا الطفل يريد أن يقول لأمه أو الزوج لزوجته أو الزوجة لزوجها أو الصديق لصديقه، يعني هذه الجمل عامة. يمكن أن يقول مثلا أحتاج إلى العودة إلى المنزل. دائما أحتاج تعني j'ai besoin. J'ai besoin d'aller chez moi. J'ai besoin d'aller chez moi. J'ai besoin d'aller chez moi. J'ai besoin أحتاج d'aller إلى العودة أو الذهاب. علي الذهاب، ولكن مثلا هنا j'ai besoin d'aller chez moi أي العودة. chez moi إلى المنزل أو عندي. في اللغة الفرنسية يقولون إذا كنت تريد أن تقول عندي في منزلي ستقول chez moi. عندك في منزلك ستقول chez toi. chez toi. J'ai besoin d'aller chez moi. أرجوكم أعيدوا معي نطق الجمل لكي تحل عقدة اللسان لديكم. انطقوا معي الجمل. مثلا j'ai besoin، قل j'ai besoin، قلها، تحدث قليلا، تكلم. j'ai besoin d'aller chez moi. أعيدوا معي. j'ai besoin d'aller chez moi. j'ai besoin d'aller chez moi. ستقول j'ai besoin d'aller chez moi. j'ai besoin d'aller chez moi. مثلا تريد أن تقول هل السيد كريم أمريكي أو هل السيد سميث أمريكي. est-ce que monsieur Smith، est-ce que monsieur Smith، يعني أعطيتكم اسم أمريكي، يمكن أن نقول est-ce que monsieur كريم، est-ce que monsieur Smith أو est-ce que monsieur كريم est un américain، est un américain. est-ce que monsieur Smith est un américain. est-ce que monsieur Smith est un américain. est-ce que هل monsieur سيد Smith أي Smith est un américain، est un américain أي أمريكي. يعني يمكن أن تطرح السؤال بهل. est-ce que هل est-ce que monsieur Smith est un américain. est-ce que monsieur Karim est un américain. إذن est-ce que سأعطيكم مثال ثاني. يمكن أن تقول أيضا est-ce que ça suffit. est-ce que ça suffit. est-ce que ça suffit. est-ce que ça suffit. هل هذا يكفي. إذن est-ce que هل est-ce que ça هذا suffit يكفي. يكفي. est-ce que ça suffit. هل هذا يكفي. يمكن أيضا أن تقول أعتقد أنه جيد جدا، يعني يكفي.
أعتقد أنه جيد جدا. أعتقد هي je pense. Je pense que c'est très bon. Je pense que c'est très bon. Je pense que c'est très bon. أعتقد je pense أعتقد que أن c'est très bon أنه جيد جدا. إذن je pense que c'est très bon أعتقد أنه جيد جدا. Je pense que أعتقد أن c'est très bon جيد جدا. Je pense que c'est très bon أعتقد أنه جيد جدا. أو je pense que c'est bon. Je pense que c'est bon أعتقد أنه جيد. Je pense que c'est bon أعتقد أنه جيد. أعتقد je pense أعتقد que أن c'est bon أنه جيد. أنه جيد. Je pense que c'est bon أعتقد أنه جيد. Je pense أعتقد que أن c'est bon جيد. C'est bon جيد. إذن أعتقد أنه جيد. Je pense que c'est bon أعتقد أنه جيد. إذن قلنا je pense أعتقد. Je pense que أعتقد أن. Je pense que أعتقد أن. C'est très bon أنه جيد جدا. C'est bon أنه جيد. فقط حذفنا très. Très. جدا. Très. Je pense que c'est très bon. Je pense que c'est bon. ولكن يمكن أن نقول اعتقدت. ليس أعتقد. اعتقدت في الماضي أن الملابس كانت أكثر تكلفة مثلا. غالية الثمن. باهظة الثمن. إذن je pensais que les vêtements étaient plus chers. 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 Je pensais اعتقدت que أن les vêtements الملابس كانت plus chères أكثر تكلفة. Je pensais que les vêtements étaient plus chers. اعتقدت أن الملابس كانت أكثر تكلفة. Je pensais que. اعتقدت. Je pense que. أعتقد الآن. Je pense que أعتقد. الآن أتكلم عن الحاضر. Je pensais que. اعتقدت. أتكلم عن الماضي. مثلا ستقول إنه أطول. قلنا plus cher أي غالي. وإذا أردنا أن نقول أطول مثلا سنقول مثلا إنها أطول من كيلومترين. طريق مثلا الطريق التي سنعبرها هي أطول من كيلومترين. إذن سنقول c'est plus long que 2 kilomètres. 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 C'est plus long. C'est plus long que 2 kilomètres. إنها أي الطريق long أطول que من 2 kilomètres أي كيلومترين. 2 تعني 2 كيلومتر أي كيلومتر أي كيلومتر. ولكن لا نقول في اللغة العربية 2 كيلومتر أي 2 كيلومتر. نقول كيلومترين. إذن c'est plus long que 2 kilomètres. C'est plus long que 2 kilomètres. إنها أطول من كيلومترين. يمكن أيضا أن نقول لقد كانت هنا لمدة يومين. يومين مثلا المدة. قلنا الطول تكلمنا عن ثمن. سنتكلم الآن عن المدة مثلا. كانت هنا لقد كانت هنا لمدة يومين. أو يمكن أن أقول لقد كنت هنا لمدة يومين. Je suis ici depuis
2 jours. Je suis ici depuis 2 jours. Je suis أنا ici هنا depuis لمدة depuis هي الأهم هنا تعني لمدة 2 jours أي لمدة يومين 2 jours لقد كنت هنا ترجمة المعنى je suis ici depuis منذ أو لمدة depuis تعني منذ أو لمدة 2 jours يومين 2 jours يومين jour الأيام لأن هنا اس وإذا حذفنا اس تصبح jour يوم ود اثنين لا نقول في اللغة العربية 2 يوم نقول لمدة يومين إذن je suis ici depuis 2 jours je suis ici depuis 2 jours مثلا سمعت شيء مثلا سمعت أن تكساس مثلا كانت جميلة كواجهة يعني يتجه لها جميع السياح نقول j'ai entendu dire يقال سمعت أن هو يقال dire que le Texas était beau comme endroit. J'ai entendu dire que le Texas était beau comme endroit. J'étais entendu. سمعت أن j'étais entendu que dire que سمعت أنه يقال ولكن سنقول سمعت أن le Texas أي تكساس était كانت beau جميلة comme endroit وجهة إذن j'ai entendu dire que سمعت أنه يقال j'ai entendu dire que هذا التعبير يستعمل كثيرا j'ai entendu dire que سمعت أنه يقال le Texas أي تكساس était كانت beau جميلة beau تعني جميل لأن beau مذكر أن تكساس مذكر ولكن هنا نقول مدينة تكساس مؤنث جميلة باللغة العربية ولكن beau جميل belle جميلة comme أو مثل endroit وجهة إذن أعيدوا معي نطق الجملة J'ai entendu dire que le Texas était beau comme endroit. J'ai entendu dire que le Texas était beau comme endroit. أو يمكن أن نقول أيضا Je n'ai jamais vu ça avant. أي لم أرى هذا من قبل. إذا أردت أن تقول أنني لم أرى مثل تكساس من قبل أو لم أرى مثل هذا المنظر الجميل من قبل ستقول Je n'ai jamais vu ça avant. Je n'ai jamais vu ça avant. Je n'ai jamais vu ça avant. لم أرى هذا من قبل. Je n'ai jamais vu ça avant. لم أرى هذا من قبل. Je n'ai jamais jamais لم أبدا je ai vu سأمسح jamais لكي تفهموا جيدا وأعتذر إذن j'ai vu رأيت j'ai vu تعني رأيت الماضي المركب لvoir أي le passé composé du verbe voir. J'ai vu ça avant. رأيت هذا من قبل. وإذا أضفنا je n'ai jamais vu لم أرى هذا. Je n'ai jamais vu لم أرى هذا. نقول أبدا لأن jamais تعني أبدا. ça تعني هذا avant من قبل. وفي اللغة العربية إذا استعملنا
هذا من قبل أن نقول لم أرى هذا أبدا، هذا من قبل. إذن في اللغة العربية هناك قواعد يجب تطبيقها. إذن نقول لم أرى هذا من قبل، je n'ai jamais vu ça avant. لم أرى هذا من قبل، je n'ai jamais vu ça avant. J'allais quitter le restaurant quand mes amis sont arrivés. J'allais quitter كنت أغادر le restaurant المطعم. J'allais quitter le restaurant كنت أغادر المطعم. هذه جملة يمكنكم أن تستعملوها كثيرا. إذن j'allais quitter كنت أغادر le restaurant المطعم. quand عندما mes amis sont arrivés. وصل أصدقائي كنت أغادر، أو وصول أصدقائي كنت أغادر المطعم عند وصول أصدقائي. J'allais quitter le restaurant quand mes amis sont arrivés. J'allais quitter le restaurant quand mes amis sont arrivés. إذن j'allais quitter كنت أغادر le restaurant المطعم quand عندما mes amis أصدقائي sont arrivés وصلوا. في الماضي عند وصول أصدقائي في الماضي. إذن إذا قلت مثلا أردت أن تقول فقط لحظة أو فقط قليلا، مثلا تقول juste un peu فقط قليلا. juste un peu فقط قليلا. juste un peu. juste un moment فقط لحظة. juste un moment. juste un peu فقط قليلا. juste un moment فقط لحظة. إذن juste فقط يعني مثلا تريد أن تقول لأحد ما اعطيني لحظة فقط قليلا من الوقت وسأكون معك، أو فقط لحظة وسأكون معك. juste un peu أو juste un moment. juste un peu أو juste un moment. juste un peu فقط قليلا. juste un moment فقط لحظة. أو اتركني أتحقق. laisse-moi vérifier. مثلا قمت بحساب شيء مثلا وأريد مراجعة هذا الحساب، أقول laisse-moi vérifier. اتركني لأتحقق. وهذه الجملة تستعمل كثيرا مثلا تتحقق من خبر أو من شيء ما، تقول laisse-moi vérifier. laisse-moi vérifier. laisse-moi vérifier. اتركني أتحقق. أو أفكر. اتركني أفكر قليلا. طرح عليك أحدهم سؤال وستقول له اتركني أفكر في ذلك، أو أفكر قليلا، ستقول laisse-moi réfléchir. laisse-moi réfléchir. أن أفكر في ذلك. laisse-moi réfléchir بدون Y تعني اتركني أفكر. laisse-moi réfléchir بدون Y تعني اتركني أفكر. ولكن laisse-moi réfléchir avec Y laisse-moi réfléchir تعني اتركني أفكر في ذلك. إذن laisse-moi réfléchir اتركني أفكر في ذلك. laisse-moi réfléchir. laisse-moi réfléchir. إذن سأحاول أن أضع اللون الأزرق على الكلمات المهمة وسأقرأ الجمل بشكل سريع أو بقراءة عادية. قراءة العادية يعني تكون سريعة، لأنني كنت أقرأ بقراءة بطيئة لكي تتعلموا النطق. إذن مثلا j'ai besoin de changer de vêtements ou j'ai besoin de changer les vêtements. إذن j'ai besoin الأهم هنا هي j'ai besoin. أحتاج. j'ai besoin أحتاج. إذن هنا أيضا j'ai besoin d'aller chez moi. j'ai besoin d'aller chez moi. j'ai besoin d'aller chez moi.
وأيضا يمكن أن نسطر عن شيموا أي في منزلي أو عندي. شيموا وشتوا نستعملها في منزلي أو عندي. إذن الأهم هنا أو ما يمكنكم أن تدونوه في دفاتركم أو تدونوه في مذكرة أو حتى في التعليق أن تكتبوا لي لأعرف مدى اهتمامكم بالدرس. J'ai besoin وشي moi. J'ai besoin وشي moi. Est-ce que هل. إذن هي مهمة أيضا. Est-ce que Monsieur Smith est un Américain? Est-ce que Monsieur Smith est un Américain? هل السيد سميث أمريكي؟ ويمكن أيضا أن نقول Est-ce que ça suffit? Est-ce que ça suffit? Est-ce que ça suffit? هل أيضا. وأيضا يمكن أن نقول Je pense que. أعتقد. Je pense que. أعتقد. Je pense que. أعتقد. Je pense que c'est très bon. Ou je pense que c'est bon. Je pense que c'est très bon. Ou je pense que c'est bon. Je pense que c'est très bon. Ou je pense que c'est bon. Je pense que c'est très bon. Ou je pense que c'est bon. ويمكن أيضا أن نقول je pensais. اعتقدت. Je pensais. Plus cher. Plus cher. أيضا هي مهمة. أكثر تكلفة. غالي الثمن. باهظ الثمن. إذا قلنا je pense que les vêtements étaient plus chers. أعتقد أن الملابس كانت أكثر تكلفة. وإذا قلنا plus cher était plus cher كانت أكثر تكلفة. وإذا تكلمنا عن الطول نقول long طويل. long طويل. long plus long أكثر طولا. suis plus long أكثر طولا. Je suis ici depuis 2 jours. Je suis ici depuis 2 jours. depuis. هي الأهم. منذ أو لمدة. نقول منذ أو لمدة. إذن depuis لمدة. إذن je suis ici depuis 2 jours. Je suis ici depuis 2 jours. J'ai entendu dire que le Texas était beau comme endroit. J'ai entendu dire que. J'ai entendu dire que. أي سمعت أنه يقال. لم أكتب أنا سمعت أنه يقال. ولكن j'ai entendu dire que. سمعت أنه يقال أن تكساس كانت جميلة جدا. J'ai entendu dire que le Texas était beau comme endroit. Le Texas était beau comme endroit. J'ai entendu dire que le Texas était beau comme endroit. Je n'ai jamais vu ça avant. Je n'ai jamais vu ça avant. Ne jamais. يعني لا أبدا. Ne jamais تعني لا أبدا. Je n'ai jamais vu ça avant. لم أرى هذا من قبل. Je n'ai jamais vu ça avant. J'allais quitter le restaurant quand mes amis sont arrivés. Quand عندما وهي الرابطة بين جملتين. J'allais quitter le restaurant جملة لوحدها. و mes amis sont arrivés جملة لوحدها. والرابط بين الجملتين هو quand. J'allais quitter le restaurant quand mes amis sont arrivés. J'allais quitter le restaurant quand mes amis sont arrivés. quand إذن هو الرابط بين الجملتين. وكون هو المهم هنا. juste un peu. juste un moment. juste فقط. juste فقط هي المهمة في الجملتين. إذن juste تعني فقط. فقط لحظة. فقط لحظة أو فقط قليلا. un moment أو un peu. un moment أو un peu. وأيضا laisse-moi. laisse-moi. laisse-moi اتركني. laisse-moi اتركني. laisse-moi vérifier. أتحقق. laisse-moi y réfléchir. أفكر في ذلك.
réfléchir وفكر. إذا لسموا هو الأهم، اتركني، لسموا اتركني. إذا مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأشكركم أيضا على تعليقاتكم البناءة والرائعة، وأطلب منكم مشاركة الفيديو مع أصدقائكم وأحبابكم عبر الفيسبوك أو تويتر أو الواتساب. وأيضا لمن التحق بنا مؤخرا فيمكنه الضغط على لا لونغ فرونسيز والضغط على بلاي ليست، وأيضا سيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر، أو الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.